شٹرنگ جیڑی ہے نا، اسی مضبوط کرنے پے۔ 5 فٹ جیڑا وے، اے پرانے بیڈ تو جیڑا نا، اے اچا رکھیا وے۔ اج نے ولاگ وچ سب تو پہلے تساں کی اپڈیٹ دیساں میرپور والی سائیڈ نی، تے فیر تساں کی کنی کے اساں جناب اسلام گڑھ والی سائیڈ پر۔ راتی جیڑی بارش ہوئی ہے نا، اس نے نال اے تکی سکنے سو، اے ساری جگہ نا جیڑی اتھوں بڑا بہترین رستہ سی، اور اے سارا جیڑا بیڈ نے نالوں اے جتنی بھی جگہ سی نا، اے ساری مٹی جیڑی ہے نا، او بہی گئی ہے، او تھلے تک لئی گئی ہے۔ تکی سکنے بوٹ جیڑا نا، او پارلے کنارے پر ہے، تے ہن جناب نا بوٹ راڑلے پاسے اچھسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 20 تاریخ ہے مارچ نی، تے جمعرات نا دن ہے اور میں جناب پہنچی آیا رٹھوعہ ہریام برج نی۔ اج نی اپڈیٹ کنی کے تساں کی پتہ کہ میرپور والی سائیڈ پر جیڑا کم بہت زوراں شوراں نال جاری ہے اور اسلام گڑھ والی سائیڈ پر تھوڑا کم سلو ہویا ہے۔ جیڑا نا صرف پائلاں نی کٹنگ وغیرہ اس سائیڈ ہوئی رہی ہے۔ تے جیڑا نا اج تساں کی اسلام گڑھ وی لئی کے جلساں، تساں کی اس سائیڈ وی جناب ویو کرواساں کہ اتھا کیا صورتحال ہے کمے نی۔ تے باقی ہے کہ انہاں اگوں چھٹیاں تو پہلے پہلے نا انہاں نی اے کوشش ہے کہ جیڑا نا بیڈ بڑا یا میرپور والی سائیڈ بنی رہیا، اس کی فائنل کری چھوڑاں۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل اجے وی سبسکرائب نہیں کیتے آ، تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچے۔ جی جناب، اے تکنے پے سو ویو میرپور والی سائیڈ نا۔ راتی جیڑے نا کافی جیڑا نا طوفانی بارش ہوئی ہے، تے اس نی وجہ تو نا اے اوپر والی سائیڈ ہے، اپروں تکی سکنے بیڈا نے نالوں جیڑا نا اے مٹی فیر مڑی کے تے تھلے جیڑا نا پائلاں نی جیڑی بیس ہے نا اس نے چ لئی گئی ہے۔ تے ہن اتھا تکی سکنے کافی زیادہ مزدور لگے ہن، بیلچے نال جیڑا نا مٹی وغیرہ کڈن لگے ہن اتھوں۔ اے تکنے پے ہو تساں دوسری سائیڈ، تے اس سائیڈ وی تکی سکنے ہو، اے سارا جیڑا نا جنگلہ مکمل ہوئی چکیا۔ تے اے بارش نے جیڑے اثرات ہن نا، او سامنے تکنے پے ہو کہ اس سائیڈ سارا چکڑ ہوئی گیا۔ اے مٹی جتنی وی ایسی نا ادھروں، اے ساری جیڑی ہے نا اپروں فیر مڑی کے تے جائی کے تھلے بیس نال ٹچ ہوئی جانی ہے۔ اے سارا جیڑا نا بارش نا پانی اور کیچڑ وغیرہ وے، ہن نا وی اسی فیر مڑی کے سیٹ کرن لگے۔ تے اچھا، ہن میں جلاں تساں کی پارلے پاسے کنی کے، تے اتھوں تساں کی اس سائیڈ نا جیڑا سیکنڈ سائیڈ ہے، اس نا ویو کرواساں کہ اس نے جیڑا نا کتنا ایک کم جیڑا مکمل ہوئی گیا ہوئے۔ جی جناب، تے اتھوں تساں ویو تکی سکنے ہو، کیاں کہ بارش نال نا اے اگلی جیڑی جگہ نا اے چلنے نے قابل بالکل کونی رہی۔ اس میں ٹرائی کیتا ہوا ہے، اتھا تک میں بڑی مشکل نال پہنچیا ہوا۔ تے اے سامنے تساں تکو کہ جیڑا نا سیکنڈ سائیڈ ہے نا، اس نی جیڑی ہے نا شٹرنگ، او تساں سائیڈ تکنے پے ہو، جیڑا تساں دسیا سی شٹرنگ آئی سی، جیڑے لوہے نے جیڑے سن پورے بڑے کنٹینر پر، اے ساری جتنی وی سائیڈ ہے نا، اے ساری سائیڈ جناب نا انہاں شٹرنگ مکمل کری چھوڑی ہے۔ تے ہن جناب پرلی سائیڈ وی تساں کی لے کے جلساں، اس سائیڈ وی تساں کی شٹرنگ چیک کروانے آں کہ اس سائیڈ جیڑی ہے نا کیا صورتحال ہے۔ تے باقی جناب نا اج جیڑی تیسری سائیڈ ہے نا، اس سائیڈ وی جیڑا نا او جنگلا لگنا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ نیچے آلی سائیڈ تساں تکی سکنے ہو، اے سامنے اتھا جیڑا ہے نا، جیڑی بیس وچ نیچے آلی سائیڈ جیڑا کیتی سی نا ڈرل، اس سائیڈ سریے لائی چھوڑے نے۔ تے ہن جیڑا نا بارش نا پانی ہے، اس نی وجہ تو ہن تھوڑا جہا پرابلم ہوئی وی ہے انہاں۔ تے اوپر آلی سائیڈ وی تکی سکنے ہو، اس سائیڈ وی جنگلا پانا سٹارٹ ہوئی گئے۔ تے اج جناب نا جیڑی تیسری سائیڈ ہے نا، اس سائیڈ وی ایہا جا سیم جنگلا جس طرح سیکنڈ سائیڈ پیا ہوا ہے یا فرسٹ سائیڈ پیا ہوا ہے، اوہا جا اس سائیڈ وی پینا سٹارٹ ہوئی جاسی۔ تے فر رہی جاسی چوتھی تے آخری جیڑی لائن ہے نا، اتھا جیڑا جس سائیڈوں رستہ رکھیا، او سائیڈ وی مکمل ہوئی جاسی۔ تے فر اس پلر نے جیڑا نا چواں سائیڈاں اپروں جیڑا بیڈ کی جیڑا نا وسیع کرنے نا جیڑا سسٹم ہے نا، او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ سامنے تساں تکنے پے ہو کہ جیڑا شٹرنگ نا سامان ہے، او وی اتھا پہنچیا ہوا ہے۔ اس تو علاوہ جیڑے سریے نے سانچے نے، او وی اتھا پہنچے ہوئے نے۔ تے جس سائیڈ اپروں جیڑا نا بیس جیڑی ہے نا، انہاں اے ساری جیڑی ہے نا صفائی واسطے پکی کیتی سی۔ تے ہن جتھا نا راتی کافی جیڑا ایریا نا، او بارش وچ تو خراب ہوئی گیا، اس واسطے دوبارہ جیڑا کنکریٹ پہنچی ہے۔ تے ہن اس جیڑا بیس نا ایریا ہے نا، اس کی جیڑا نا او کلیئر کرسن۔ کافی بڑی تعداد وچ جیڑا نا اتھے عملہ جیڑا او کم کرنا پیا، اور انہاں نا ٹارگٹ اے ہے کہ عید نیاں چھٹیاں تو پہلے نا اے کم جیڑا وے او کلوز ہوئی جاوے، تے اس بیڈ نی جیڑی کنکریٹ ہے نا اے اساں کری چھوڑیے، تاکہ چھٹیاں وچ جیڑا نا اے بیڈ نی جیڑی ہے نا کنکریٹ اے جیڑا ڈرائی ہوئی جاسی۔ تے اس تو بعد جناب فر انہاں نا فوکس جیڑا سارا ہوسی نا فر اس اپرلے پلر پر، اس نے وچ وی جناب نا کیمیکل نال جیڑے ڈرل کیتے نے اس نے اندر جناب سریے لاسن، تے فر اس کی وی نال پکیاں کرسن۔ فی الحال جیڑا اے بیڈ ہے نا، اس نارمل بیڈ تو جیڑا وے او تساں کی جس طرح میں کل دسیا سی کہ 5-6 فٹ جیڑا نا اے اچا ہوسی، جس طرح اے تساں تکنے پے او لائن وچ جیڑا سریے لگے نے۔ راتی نا میرپور اچ بہت زیادہ طوفانی بارش ہوئی ہے اور کافی گھنٹے جیڑا نا بارش لگاتار رہی ہے۔ ساڑا پورا میرپور شہر نی جتنیاں وی سڑکاں سن نا، او ساریاں اک تلاء نا منظر ہی پیش کرنیاں سن پیاں۔ جتھوں جتھوں جیڑا نا ہول بند سن تے اتھا جیڑا نا پانی جمع ہوئی گیا، کہ ہال روڈ، کہ کوٹلی روڈ، اسے طرح جیڑا نا اتھے وی ایہہ صورتحال ہوئی ہے کہ جیڑی انہاں نی بیس ہے نا، اس نے اندر جیڑا نا اے سائیڈاں پروں جتنا وی پانی سی نا، جیڑی مٹی رڑی ہے، او اس نے اندر لئی گئی ہے۔ تے ہن جیڑا نا اتھا دوبارہ تو اے پائپ وغیرہ لائے نے، تے اوپر وی تکی سکنے ساں کہ جنریٹر وغیرہ آندا نے، تے ہن اتھا اے لائی کے تے اتھوں اے پانی بارش نا جیڑا اس نے اندر لا گیا نا، او سارا اتھوں باہر کڈسن۔ جی، تے تساں اس پاسوں جیڑا نا او ساری صورتحال تکی کندی ہے۔ تے ہن میں تساں کی لئی کے جلساں فرسٹ سائیڈ اپر، تے اس سائیڈ تساں کی تکاساں کہ شٹرنگ نی ادھر کیا کنڈیشن ہے، تے کتنا کہ کم جیڑا رہی گیا ہوا ہے یا مکمل ہوئی گیا ہوا ہے، او دسی کے۔ تے فر اساں اج جلساں جناب اسلام گڑھ آلی سائیڈ اپر، تے اتھا تکساں کہ پائلاں کتنیاں جیڑیاں نا او کٹ ہوئی گئیاں تے کتنیاں رہی گئیاں۔ تساں تکنے پے او فرسٹ آلی سائیڈ، تے اس سائیڈ وی تساں تکی سکنے ہو کہ جیڑا نا شٹرنگ جیڑی ہے نا او تقریباً جیڑا نا او مکمل ہوئی چکی ہے۔ اے تکو تساں، صرف اے اوپر آلا جیڑا ٹاپ آلا جالا نا جیڑا اے اچا کیتا بیڈ، اس حصے کی جیڑا نا اجے شٹرنگ کرنا باقی ہے۔ تے اس نے واسطے جیڑا نا مزید وی سریے جیڑے نا او لان لگے ہوئے نے۔ اے سامنے تساں تکنے پے او کہ سائیڈ پر شٹرنگ واسطے جیڑا نا، جیڑا اوپروں مٹیریل جیڑا چائی کے تے لفٹ نے ذریعے جیڑا نا او دین لگے ہوئے نے، تکی سکنے سو۔ اے تساں ساری صورتحال تکی ہے میرپور آلی سائیڈ پر کہ دو سائیڈاں جیڑیاں انہاں نی شٹرنگ جیڑی ہے نا او ہوئی چکی ہے، تے تیسری سائیڈ جیڑا نا او فریم جیڑا بننا پیا، تے ہن اس سائیڈ وی جیڑا نا جالا بننا جیڑا سٹارٹ ہوئی جاسی۔ تے انشاءاللہ بہت جلدی جیڑا نا انہاں نی کوشش ہے کہ عید نی چھٹیاں تو پہلے جیڑا نا اس بیڈ کی جیڑا فائنل کرنا ہوئے۔ تے ہن اے اس کی جیڑا نا کنکریٹ بھرنے واسطے جیڑا او تیار ہوئی چکیا ہوا ہے، جس طرح تساں تکنے پے ہو۔ مزید جتھا جتھا اس نا گیپ ہے یا کوئی سیٹنگ ہے، اس کی اپروں جیڑا نا اس کی فل اپ کرنے واسطے او جیڑا نا مزید جیڑا سریا نا او پان لگے ہوئے نے۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج میرپور نی جیڑی ہے نا او اپڈیٹ؟ تاں ہن اساں جائی رہے ہاں جناب اسلام گڑھ آلی سائیڈ اپر، تاں تساں کی ادھر نا ویو وی کرواساں کہ اتھا جیڑا نا کم کتنا ایک سلو ہویا ہوا ہے یا کتنیاں پائلاں جیڑیاں نے اوپن ہوئی گئیاں نے۔ تکی سکنے بوٹ جیڑا نا او پارلے کنارے پر ہے، تے ہن جناب نا بوٹ راڑلے پاسے اچھسی، تے فیر جلساں جناب پارلی سائیڈ پر۔ بارشاں نی وجہ تو نا تھوڑا تھوڑا پانی اج زیادہ ہوئی گیا ہوا ہے۔ جی جناب، سانس بھری جانی ہے، کیونکہ اے تکنے پے او صحیح کھڑی چڑھائی ہے۔ اے جیڑا نا بوٹا چ بہی کے تے میں راہ آئی گیا۔ ایسا اسلام گڑھ آلی سائیڈ ہے، پر ہن تکنے پے او ویو میرپور آلی سائیڈ ہے نا۔ ویلکم جناب اسلام گڑھ سائیڈ۔ تے تکی سکنے ہو۔ یہ پوری سائیڈ جیڑی ہے نا، یہ اسے طرح ہی ہے۔ اجے اس نے پر جیڑا نا کٹائی نا سسٹم کونی اجے۔ تے او پرلی سائیڈ جیڑا نا بندے لگے، اچھو تساں کی کولوں جائی کے دسنے آں کہ کتنیاں پائلاں جیڑیاں نا اتھے رہی گئیاں۔ اے تکو جناب، اسلام گڑھ آلی سائیڈ اپر پائلاں نی جیڑی کٹنگ ہے نا، او شروع ہے۔ تکی سکنے ہو کتنا ٹف کم ہے، ہتھوڑے نال جناب چھینی گی۔ اوئے ہوئے ہوئے۔ اس سائیڈ جیڑا نا، او ڈرل آلے لگے نے پائی، اور اس سائیڈ ہتھوڑے آلے لگے نے۔ او پرلی سائیڈ وی۔ ادھر وی جناب ہتھوڑا سسٹم، ادھر جناب ڈرل، مکس اپ کم ہوئی رہیا سارے پاسے۔ اے جناب تساں تکی سکنے ہو کہ اس سائیڈوں جیڑا نا سٹارٹ کیتا سی اور اے ساریاں جیڑیاں پائلاں نا اے خالی ہوئی چکیاں۔ اس نے چوں اے لیک رہی گئی ہے، اے وی جناب خالی ہے، اے وی خالی ہے۔ باقی اے اک لائن جیڑی ہے نا، اک سائیڈ نی جیڑی اک لائن ہے نا، اے ساری مکمل ہوئی گئی ہے اتھے تک۔ جی جناب، کیہ جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ اج تساں کی پہلے جناب میں میرپور آلی سائیڈ نا ویو کروایا ہوا ہے، اس سائیڈ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے، تے پھر میں تساں کی نکا آیا جناب اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے اسلام گڑھ آلی سائیڈ پر تساں تکیا کہ صرف جیڑا نا پائلاں نی کٹنگ جیڑی ہے اس نے پر لیبر لگی ہوئی ہے، باقی جتنا وی فوکس ہے نا، او سارا میرپور آلی سائیڈ پر ہے کہ اساں جیڑا نا عید تو پہلے جیڑا او بیڈ کی فائنل کراں۔ اے جناب ماڑی اتھا جیڑا انچارج ہن انہاں نال گل ہوئی ماڑی، تے امید کرنے آں کہ جناب عید تو پہلے پہلے جیڑا نا میرپور آلی سائیڈ جیڑا بیڈ ہے او کنکریٹ ہوئی جاوے، تے اس تو بعد جناب پھر سارا فوکس جیڑا اسلام گڑھ آلی سائیڈ پر ہوئی جاسی۔ تے اسے نال اج نے ولاگ تو میکی اجازت دیو۔ تے جلدی جلدی سمجھی تے گئے ہوسو کہ چینل ماڑا سبسکرائب کرو۔ تے تساں سارے نا بہت بہت شکریہ کہ اتنا پیار دینے ہو، تے اتنے اچھے کمنٹ کرنے ہو، تے ماڑی ویڈیو کی لائک بھی کرنے ہو۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔